اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ اڄ پوری دنیا وچ انصاف دا عالمی دن منایا جا رہیا ہے۔ انصاف دا حصول ہر بندے دا بنیادی حق ہے، لیکن 21ویں صدی دے جدید ترین دور وچ انسانی معاشرے کوں جس چیز دی سب تھی زیادہ ضرورت ہے، او انصاف دی فراہمی ہے۔ حقیقت اے ہے کہ عدل و انصاف امن و ترقی دی ضمانت ہے۔ جس معاشرے وچ اے موجود نہ ہووے، اتھے پرسکون زندگی گزارنا ناممکن ہو ڄلدا ہے۔ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر اڄ سب تھی زیادہ انصاف دا طلبگار ہے، جتھے 80 لکھ تھی زیادہ کشمیریاں دے حقوق نام نہاد جمہوری اور سیکولر بھارت سݨ فوجی طاقت دے بلبوتے اتے سلب کر رکھے ہن۔ اہل کشمیر پچھلے ست دہائیاں تھی اپݨے جمہوری اور انسانی حقوق دی واگزاری واسطے پرامن جدوجہد کر رہے ہن، لیکن بھارت جیسے استعماری سوچ رکھݨ والے ملک سݨ اقوام متحدہ وچ انہاں کوں حق خود ارادیت دیݨے دا وعدہ کرݨے دے باوجود اڄ تک اس اتے عمل درآمد نہیں کیتا، بلکہ اس دے برعکس بین الاقوامی قوانین دی دھجیاں اڑاندے ہویاں کشمیر دی خصوصی حیثیت کوں ختم کر ݙتا اور ہݨ اس اتے اپݨا غاصبانہ قبضے کوں طول دیݨ واسطے کشمیریاں دا قتل عام کیتا جا رہیا ہے۔ 10 لکھ تھی زیادہ بھارتی قابض فوج سݨ کشمیریاں دی زندگی عذاب بݨا رکھی ہے۔ روزانہ دی بنیاد اتے نہتے کشمیریاں دے خون نال ہولی کھیݙی جا رہی ہے اور قتل عام دا اے سلسلہ تھمݨے دا ناں نہیں گھن رہیا۔ بھارتی فوج دی طرفوں مسلسل محاصرے، گھر گھر تلاشیاں اور عزتاں دی پامالی دی کاروائیاں دے ذریعے مقبوضہ ریاست جموں کشمیر ایک انسانی المیے دی طرف ودھ رہیا ہے۔ بلا امتیاز جنس و عمر لوکاں کوں بدترین بھارتی ریاستی دہشت گردی دا سامݨا ہے۔ بھارتی حکومت اہل کشمیر کوں جسمانی اور نفسیاتی طور اتے ہر طرح دے ظالمانہ ہتھکنڈے استعمال کردے ہویاں شدید متاثر کر رہی ہے، جبکہ انسانی حقوق دی عالمی تنظیماں اپݨی رپورٹاں وچ ان انسانی حقوق دی پامالیاں کوں واضح بھی کر چکی ہن۔ لیکن بھارت ساری تنقید اور دباؤ کوں بالکل نظرانداز کر کے میں نہ مانوں دی گردان جاری رکھیا دا ہے۔ بھارت دی انتہا پسند مودی حکومت سݨ کشمیریاں دی تحریک آزادی کوں دباݨ واسطے مقبوضہ ریاست جموں کشمیر کوں ایک فوجی چھاوݨی وچ تبدیل کر ݙتا ہے، جتھے لاتعداد اذیت خانے قائم ہن، جنہاں وچ لوکاں اتے غیر انسانی تشدد کیتا جاندا ہے۔ اڄ کشمیریاں دی جدوجہد آزادی انہاں دی زندگی اور موت دا مسئلہ بݨ چکی ہے، کیونکہ انہاں کوں اے ڳالھ اچھی طرح معلوم ہے کہ بھارت کدے بھی انہاں کوں انصاف فراہم نہ کرسی۔ ایہی وجہ ہے کہ مقبوضہ علاقے وچ جیاں جیاں بھارتی ظلم اور استحصال ودھ رہیا ہے، کشمیریاں وچ بھارت تھی آزادی دا جذبہ مزید تقویت پکڑدا جا رہیا ہے۔ بلاشبہ بھارت دی انتہا پسند مودی حکومت ظالمانہ قوانین دے نفاذ اور اپݨی سفاک فوج دے ذریعے کشمیریاں دے نال غیر انسانی رویہ اختیار کیتی ہوئی ہے، جیڑھا کہ یقیناً قابل مذمت ہے اور اس دے اڳے بنڈ ٻدھݨ دی ضرورت ہے۔ لیکن افسوس دی ڳالھ اے بھی ہے کہ مہذب دنیا بھارت دے ظالمانہ اقدامات کوں روکݨے واسطے کوئی عملی قدم چیݨ دے بجائے مجرمانہ خاموشی اختیار کیتی ہوئی ہے۔ حالانکہ ضرورت اس ڳالھ دی ہے کہ بھارت دے خلاف عالمی عدالت انصاف وچ مقدمہ قائم کیتا ڄلے اور اس دے خلاف پابندیاں لائی ڄلن۔ اپڈیٹ ختم ہویا۔